شکیات نمازنا صحیح شک کنا شک چی باقیوت شک وانا پیق و باطل بود اما شک چی باقیوت پیق و صحیح سجده سهو بیانا یو چو شک چی باقیوت دوی که غطالا اصلا توجه به ضرورت مد انا دیرینگی بحث پچین ضربانا پیق و صحیح شک چی نسون ست انا اینا ده وقتا پیق و چخصنا به اینا پیق و چخ پر گوش مد انا پیق و چم چوکسنا یا کبھی رکعت چک یا کبھی رکعت چنگیس احتیاط بیا فقط یا سجده سهو بیانا پیق و صحیح سو یا دوباره غطالا پیق و زب سے بیایت کی ضرورت میں تا چیگی سی زیر بالا تا دیو جد بزانه چوک پیق و چخصنا یا دیکھا یا چیک چوک بیانه چوک دیگه اما دیدار زیر سرگاما سمه جوده دومین چاہتے ہیں غطالا حکم غطالا خداس کلفی تیک با بیار گوز غطالا گی پہ بی بیار گوز مانا چوک پا گمگوه حالت پو چین زر بنا سجدن اس پو چھم پی بالا دیو خاص شرطین سجدن اس کا چھم پی بالا یعنی شک سون لے غاری اینا دیو رکات نیس اینا یا رکات خصومی ده وقت چیوی زربانا کوچی کلا سامبادا بیار گوس نام سا شک چی گوانا کوچی چیک سامبه بیار گوس اینا دیو گار رکات پہ مینگات ہون سے زربی تا ده وقت کلا ملکوان دوهن اوم امت ذهنین اوم امت مایون فی صورتینو چی به این زربانا خصومی کس ماردو جاکسنا حق و چمچوک بین بجی رسی رکات پا بیسنا پس رکات بجی پا پیق پا بینو غطالا سجدن اس پا چھم پی بالا شک سون لے دیو مری نیس رسی رکاتی نا یا خصومی رسی رکاتی دو شک گوانا چی بیگ زربانا کوچی چیک غور و فکر بس تا جان نتیجه ای کمات ہون دو وقت لکھوسی چی بیگ زربانا کوری یا رکات خصومی کاس ماردو جاکسنا پیق پا چھم چوگد دوی بال لکھوسی چی بیگ زربانا پیق رکات چیک لاسد احتیاطاً نماز احتیاط رکعت چک بی دبی طریقو زبان نماز احتیاط پا یہاں سے سلام پلتس پی با اللہ یا اللہ سے اکد کا مرتا نیت بیت چی نیت بیت نماز احتیاط رکعت چک بیت واجب قربتاً الاللہ دے نیت پا بسن الحم پزرن یہاں سے رکوع سجود بسنا چوک دے بھی قل ہوا اللہ پزر بھی ضرورت میں دیو گمگوئے حالت اس رسی حالت پو چن ضربانا یہاں رکن دکھو سجدہ اس کے بعد لکھولا شک بود اینا ہری دیو نس رسی رکات پو اینا یا بجی رسی رکاتی نس نبجینو شک دو اخلا چی بیگ ده وقت بجی کس ماردو جاکسنا پیق پا چھم چوگد دو چھم پی بالا پیق رکات نیز نماز احتیاط لاسبه تانا چی سون لے تانا بجو این نارنا رکات ترک سون انا تا نیز پو این نارنا یود راد سو چاہتے بنا غطالا گمان پا اگر بجی کسو نارنا ده وقت yang غطانا زور گوش پامیت سوک یا نماز احتیاط بیار گوش پامیت سوک اما شک کنی شک پو چی لزیر بین زیوانا درا پھت انجو 50% یالا رکات نیس ان میں کھایو 50% یالا جید میں کھایو برابر انہ چک پہ طرف لسکے تیرے گمان یوننا مثلا 70% چی یالا دیو رکات جید میں دولو چیزere dolu guman zere zanna guman zere do ala de guman pek amal goy shek pek amal goame pas yala rakat nis yot pe yukaskete re yala ihtimal pe yod narena ye nis pe yukas mardo shakhsana sumire se rakat pe dekhne bijire se rakat pe sana yasi salam ulangati bahas pe chin yot pindevana bahas pe shek so fi surati sumire se halat pe chin نبنا یا سجدہ اس کے بعد کھولا شک گوئے اینا دیو کھوئے رکات نیس اینا یا خصوم اینا یا بجی دو وقت چی بی زبانا دو وقت کوسی بجی بی خس ماردو جاکسانه پیق کو چھم چوئے
रकात गिस ला से रकात गिस से कदुक से भाई नमाज एहतियात बस गिस ना सुम ना जीवेनु शेख सोनारे चिबेत सुक रकात गिस ला से फ्याबत एहतियात रकात गिस से कदुक से भाई दो ची फरीज है वने से कदुक से बेस पिते रकात गिस पर रकात चिक शुमारी दियो सुबह से हालत पसो और अब जीर से हालत को जरबाना चिक लखोला शेकबत ची या सजदा इसको बाल्ला इना को यो जीर से रकात इना या गैर से रकात जीना गैर शेकसो दवाखला चिविक जवाना दवाखला को जी खस मार दो जासना सलाम ते देवी बाल्ला सजदा साहब इस बजा क्यों दवाखला या नमाज एहतियात में जुदे नमाज एहतियात को आवा जी पर काम चोरी बातों से जी पर अब गए का कोला दोगवाना दवाखला या सजदा साहब इस को जी खस मार दो जासना सलाम तस्बीह बाल्ला सजदा साहब इस कोसी माल क्यों या हुकुम पचिन लो जरबाना जीना त्रुगिर दरमियाने शेकबत या जीना दुनी दरमियाने शेकबत दहर हालत इन चिवेलो से कदुक से जी खस मार दो जासे कोसी सलाम तस्बीह वाला नमाज चीज़ अल्लाह सजदा साहबगिस माल क्यों मना यो कोई का फ्याप को सही सोया दोबारा फ्याप को जबरदस्त पावे غير اسم مسألة آخری هست که جوزرو دری ایشان میزد غیر اسم مسألة چین لوزی زربانا پیغی ها دورانی نو نام سکولا شک چیزون سوم نا بجی اتانا عام طور پر یا شک بگو جده اینه یو غریق سوم رسی رکاتین سو یا بجی رسی رکاتین سو عام حالت اینو اتانا یہ شک بگو یا غیر اسی قیام حالت اینو या लशक सोले जो हरेक सुमी रसी रकाते न या वजी रसी रकाते या तशहुद हालत ने या लशक बद सुम इना वजी गे हालत इन से या लशक सो फी सूरत इन चिबे इन से बना या दो वजी खसमार दो जापे वजी खसमार दो जासना या से फ्याक को छमचुत देवी बाला फ्याक रकात चिकला से एहतियात तन या से बे या से कदुक से रकात इस बेस या ला से रकात चिक बेस इसका मैन हा चाह जरवाना सुम नबजीन शकवाना कोई का रकात चिक एहतियातन हो गया दे रकात चिक एहतियात फ्यापो या ला से दुख से बयान रकात चिक सुम से कदुक से बेस नारे ना रकात निसो दो चाह जरवाना दे से कदुक से बे रकात निसपो रकात चिक शुमारी त्रुगरेसी शेख पदोल ज़रबिन सुख मता हालत क़यामी नुथन सदपा अलहम सूरो ज़रबी वाला शेख सोले इन आरी दीफ्या रजी रसी रकातिना या गैर रसी रकातिना दिवेनु शेख सो दवाखला चिबेक ज़बाना दवाखला को चौक से का दूसरे तशहुद पो ज़रना सलाम ते इंसो या दे रकात पो गंग ईमान पो दुक्पी में और तशहुद पो ज़र सलाम ते देवी खना रकात चिक नमाज एहतियात ला से या रकात निस्से खदुक से बेंसो दो जीना गैन अगर शक सोना अना क़याम हालतेनो इना दियों अरीख सुमेरे से रकातिना या गैर से रकातिन दिव्यनु शक सो दवाखला चिबिक इना दियों रकात सुमिन सुआ या रकात गायन सो दवाखला यां को चौक से गदुक से न तशहुद पजरना सलाम ते देवी बाला रकात निस खोस नमाज एहतियात ला से बेंचो दो बयान चीज़ों तागर को रकात सुमी का थोन भिन्नारे सुम पे न शक देख सुम पे का यकीन में दे वजह से चीज़ों से दे रकात निस नमाज एहतियात रकात निस खोला से बेंचो सुम ना बाना सुम पता ना बसो जगह कैसे बाना आपको आफरी तना चीज़ों से वना सुम पे से शक बिन्ना सुम पे खुरी से शक दो इंच दे यो मैं ना आता इना यो चलो अगर सुम पे न शक बाना इना सुम पे यकीनी सोचना
غير شك سوفينا يا سم بكورين سشكو Sumpah shek mana sih? Awak kayak ke mana? تيوجو نسكينو شك Boleh shek juga so. Sumpah kan juga. Awak view sih kan jangan tuh mana. تاخ سم يقيني ما سونجو سم يقيني ما سون شك بنسكيكا نسكيكا جو إنا ديوخ سومي رسيركاتنا يا غير سيركاتي سم بوشاتكا سو بزانا كولا جينا غينو قيت Sumpah tuh kan juga awak. Magang. Mana? هو حالة قيامين يو حالة قيامين يو كل شك سون ليه ديو غريق سومي رسيركاتنا يا شام سجو غير سيركاتي كلوين بإنا ديو غريق سومي رسيركاتنا يا غير سيركاتين كل شك سون شك وانا لا سيفيق ركات نيس نماز احتياط بينسو تنا باتسي سيزير بسوال بلغ سمنا بجيبي غبين شك وانا سم بو يقيني سون غبين شك وازي وانا دوخ سم بو يقيني ما سون سم بو يقيني سون بجينا غبين شك وازي وانا زربنا دوسيخ سمينا يا غاين نسكينو شك دو وانا ركات نسكوسي احتياط لا سيفيق بيانا چيسون تا اگر سم پو انسومنت نا بجي سو بجي گام يا بجي سو جتا غما سو Shek so view dan is mana? Sumpah sih so view mana? Rakan is mana? View kan juga ini. يو بجي گا تا كولا سم پو وين شگت پلاجو تانا سم پو وين شگ وانا اوا نيس پو يقيني سو اخ سمي رسي ركعت پنا بجي رسي ركعت پو کوسي احتياط دی بھی دو جدے اگر قیام کے دوران کسی کو 3 اور 5 رکعتوں کے بارے میں شک ہو جائے تو ضروری ہے کہ بیٹھ جائے تیو سویا بیٹھ جائے اور تشہد اور نماز کا سلام پڑھے اور 2 رکعت نماز احتیاط کھڑے ہو کر پڑھے تایا یو گو جدے کو جی کا بنا جاکسن کو سی سلام تس دبی بال لکھوسی چی بے وانا رکعت نس کوسی نماز احتیاط بے تنا چی بو سے کوسی نماز احتیاط پو رکعت نس پو بیاز ہے وانا ان علی جو عریق سم انسوا یا کلا غا انسوک زیر بھی دو وانا تایو بنا پو جی کھا جاکسن کوسی سلام تست دبی بال رکعت نس نماز احتیاط بے اچھا تاکو چی اگر قیامی دورانی نو شک سوم اینا دیو عریق سمی رسی رکاتینا جی رسی رکاتینا یا غیر رسی رکاتینا سم جی غا دے وقت چی بھی دے وقت یا تا دوسے مولوی کڑو جی کھرک بنا جاکسن کو سیکھ دوگت سلام تس پی بالا چی بھی بنا لا سے رکات نیس احتیاط لو لا سے رکات نیس احتیاط سیکھ دوگ سے رکات نیس احتیاط وانا سیکھ دوگ سے رکات نیس پوچی گوت زی وانا رکات چیک سو لا سے احتیاط رکات نیس بیانا ممکن ان کھولا سم پو سمین سکنا سم نا بجی گوانا دو نماز احتیاط پسو تنا بجیو نا غوی نا کھولا احتیاط سو نارا چی وہ سیکھ دوگ سے رکات نیس بیانا دو رکات چیک سو پس لا سے دوگ سے رکات سم می بین سک وانا لا سے دوگ سے رکات نیس سیکھ دوگ سے رکات چیک ٹوٹل رکات سام بیس نماز احتیاط سم بیس سم احتیاط بہجو دے آخری بحث پوز ہے وانا قیامی حالت انو کھولا غنا ترو انو شک بے اینا دیو ماری رکات غینا یا رکات ترکی پس کھولا بجو یقینی سو دے بجی گافا سو دے وحلا کھو چوک سیکھ دوک سے رچی بے دے وانا تشہد بزر دے سلام تر دیوی بالا چی بے انزا وانا دیوی بالا سجدہ ساہو نیس مال لکھو می پس جیبی کا کھولا یقین یوسو اونا غانا تروپ پو بینو کھولا شک یوسو اونا اے مسئلہ چک پو آخری مسئلہ دو اینا غطانا دوسے دی شک سو بیوالا چک شک گوا چک پیاک پو چاک سنا چک شوری کنا بیانگی لتا میں چون لدی درد سر گاما مسئلہ ایتو ساکھاٹ پا میں مطلب درمیان اینو شک سو لے دیو آمین رکات چک پیاک پو چاک سنا یا چک ابتدائی کنه بینا یا دیگه اما یو یاد من کور بین
याद है وانا شکیات نماز په تقریبا کې شو ساخسو بیت دیو نه دی شکر گو صحیح په انسو جوده صحیح گو فیا په صحیح گو څو ولا تعالی یا نماز احتیاط چې بیا یا تعالی سجده سهو بیا نه یغتی تکلیف پورا سو ګویا غته فیا کو شو نه یا جوا ګامه دی چا زړه ته فچې نه فیا په باطل گوجو باطل وڅو غتاله وخت په یود نه ټیکین چاکسنه فیا په چاکسنه چوک سنی فنگا به سه یا ابتدای کنه بیا نه څو نه څو جو دو اپو چودو کسل بیسیو دو تا وقت چی میت قبیله قبیله ٹائم چی میت وقت پا کم یود تا دیکھا نماز احتیاط پا بے مننا دیکھا بازرت یا فیاق پا چاک سے یا دوبارہ فیاق پا بے مننا وقت چی میت دے وقلا احتیاط دو دو اللو یا بھی کھاس ماردو جاک سے یا احتیاط کن بیسے یا سجدہ صاحب بیسے مل لکھو سے فیاق پا سکامو انجو تو دیکھا اپو چوسی اگر کسی کو صحیح شکوک میں سے کوئی شک ہو جائے اور نماز کا وقت اتنا تنگ ہو کہ نماز از سر نو نہ پڑھ سکے تو نماز نہیں توڑنی چاہیے اور ضروری ہے کہ جو مسئلہ بیان کیا گیا ہے اس کے مطابق عمل کرے لیکن اگر نماز کا وقت وسیع ہو تو نماز توڑ سکتا ہے اور پھر سے نماز پڑھ سکتا ہے اللہم صلی علی محمد مسئلہ نمبر 1186 توضیح المسائل آیت اللہ سیستانی مسئلہ go sahi shek pato ga juda ngis na sum na bji ya mi no ngata na mangala na as tak som me yata sun do di minu de ayat na tha sa ya sum po yat batare yo shana sar ga maine de ga pahad se ba परिवार से गए थे तो सोफी होना बटे जो अब आया تا استاد محسن قرائتی زمین کوئی بھی آپ لے گی نا شاہد ورانے نا یوت پین ٹیلیویزن کا دارستان دوسرا تک من لیگی عجب دکھے پنجوکے بیان چی محسن قرائتی بہت مشہور دین کو تایو تو غتا خارجی طلبوں لا دیون دون درس برستان میں کیوں من یا مبلغین کلا دکھے غتی پاکستان دونے سے وہ پن کو پاکستان کراچی دونے نو کو زیبن کوری قصے سنائی بندک بن یا وہ سے تک کو درس بن بنا وحبی مولویونی جو هاي افسوس كان شيا ينسو من نديش هوميو كان شيا ينسو زي وانا شيا افضل ان مونغا مينت چيگي نونغا سي ثابت بي مينت چي كان غاڑيو لتے دو شيا افضلنا يا اهل سنت افضلين زي ودونغا مينت چيگي نو تفسير قران کو ما تفسير غوري تفسير قران سے تفسير نور مي تفسير کایت پین تفسير قران نا منٹ چیئے تفسیر بیت یا جو شیعہ حق ان اور شیعہ افضل ان مو دو چیز ہے ورنہ کھو سی آیت پہ کیوں سے اینا سوچک جہاد بے کھننا جہاد میں بے کھن سوخینا نئی امام چونگس پہ امام چوشچک پہ گاما جہاد بینچی دی دنیا کنے شہید سو پہ شہید سو کھولا فضیلت یت پینا یا مثلا جنگ نشور کھن کھولا فضیلت یت پینا کو دینی دوکھے پہ سنا ورنہ دیکھنا کھونگا آما خوانگس پہ بیتا سو سال پہ سنا کار دے بھی ورنہ دے اپو جو محسن قرائتی کو زیبین غلار رگوت چک پنگینت مو چک پنگین میں زیبین پاہمین ایشان غتی اب اسکاردو مرحوم شیخ انصاری چوک دیتے دین کھوسی کا سل میں ہوتا دیگا آماز ہے لے دیگا آماز دو چوک چی میں کتاب دو حاضر جواب ہے جو انہیں کتاب میڈیکل اسٹوری میں سوس ہوتا سوس ہے سوم سے انواع و اقسامی دوائیوں یوت ایاب سے اسپرین چی نا ڈسپرین چی من مانا یولا بیمار گاما یولا دوت پین اور ایک آما چی بوش جاکسوت پین اسکول پانسا مات آما لے تو شاید کبیلا منگا چکلا رگوس نارے
ممکن این $2 گوست دون چخ چکین زیوین جدی شکیات نماد دیگه اما من جین چی لفاس میگو دی شکو اوا تروک نبدون نبگیت نرگوینو شک چی سوله گله زبان آتان ده حساب کو شک میگوین اون دیو چاس ممکن این کبھی چیک لسو نارنا دیو ده دوایون چخ چکی मेडिकल स्टोर है नियोत पी दवाई गामा चाला सेवा में मैन उन्हें कबीला महंगा चिगला का अल्लाह सेवा नारे ना दो सा खाली में खट पा اللهم صل على محمد وآل محمد پروردگارا و یک عمل دی احکام کن شسه دینی که عمل بیاد توفیق شده بسیار الله